جيڪب آباد کان اوهان کي خبر ڏيندا هلون بيورو چيف وسيم اقبال جي رپورٽ مطابق ضلع جيڪب آباد ۾ هر سال جيان هن سال به عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جي سلسلي ۾ خليفه عباس ڪرمي جي ڪوششن سان تحريڪ انصار مسلمين ڪرميه جماعت سرپرست اعليٰ پير دلبر سائين مدني جي خطاب لاء ٽائون هال ميونسپل ڪاميٽي ۾ مقام مصطفيٰ ڪانفرنس جلسو ڪوٺايو ويو. جنهن کي مقام مصطفيٰ ڪانفرنس جلسي کي تحريڪ انصار مسلمين ڪرميه جماعت سرپرست اعليٰ پير رهبر دلبر سائين جن خطاب ڪيو. جلسي ۾ اتحاد اهل سنت جي چيئرمين سجاده نشين قاضي شهر سيد اعجاز علي شاهه، نائب صدر engineer Abdul Ghaffar Qadri, general secretary Maulana Nek Muhammad Hussaini, ڳوٺ جمعه خان دستي، مقدم پير غلام مرتضيٰ، محمد عالم دستي، محمد اسحاق دستي، عرض محمد دستي، محمد اسماعيل دشتي، طاهر علي دستي، مهراڻ خان دستي ۽ دستي برادري سميت شهر جي هزارين ماڻهن ۽ بلوچستان جي شهرين عاشقان رسول شرڪت ڪئي. کوهه ۾ اڀ ۽ آسمان کي ماپي نه ٿي سگهي، تيئن ڪو به مولوي يا پڙهيو مصطفيٰ جي مقام کي سمجهي نه ٿو سگهي، مقام مصطفيٰ يا خدا ڄاڻي يا خود مصطفيٰ ڄاڻي. ها اسان ته ائين چونداسين ته جيڪو شان مديني واري کي رب ڏنو اسان سڀ مڃون. بس هيئن کڻي چئون بعد از خدا بزرگ تو هي قصه مختصر بس ڳالهه کٽائڻي الله کان پوء جي آهين ته مديني وارا تون ئي. ملي تقرير ڪئي، چئي پيو ته نبي ڪي عزت ايسي هي جيسي گائون ڪي.